بسم اللہ الرحمن الرحیم، شام کے اذکار، پہلی دعا، سبحان اللہ و بحمدی عدد خلقی و رضا نفسی و زینت عرشی و مداد کلماتی، سبحان اللہ و بحمدی عدد خلقی و رضا نفسی و زینت عرشی و مداد کلماتی. اس دعا کا ترجمہ ہے، پاک ہے اللہ اور اس کی تعریف ہے اس کی مخلوق کی تعداد کے برابر، اس کے عرش کے وزن اور اس کے کلمات کی سیاہی کے برابر. اس دعا کو شام میں 3 مرتبہ پڑھنا ہے. سبحان اللہ و بحمدی عدد خلقی ورضا نفسي وزنة عرشي ومداد كلماتي، سبحان الله وبحمدي عدد خلقه ورضا نفسي وزنة عرشه ومداد كلماتي، سبحان الله وبحمدي عدد خلقه ورضا نفسي وزنة عرشه ومداد كلماتي.